اللہ پاک فرمایا، وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ اللہ دے، میں جیڑھے ویلے رزق ݙیوݨ تے آواں، فرمایا، وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ فرمایا، بندے کوں پتہ ہی نہیں ہوندا، میں اللہ ایہو سویں جا توں رزق عطا فرمینا، اتے بندہ اوندے ݙتے ہوئے رزق دا حساب نہیں کر سکدا۔ اتنا رزق ݙے ݙینا۔ 16واں سپارہ اللہ دے قرآن دا آخری آخری صفحہ۔ رب العالمین نے ارشاد فرمایا، رزق بند کرݨ دا ایک سبب اے ہے۔ اللہ پاک فرمایا، مَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، اللہ دے، جیڑھا بندہ میں اللہ دی یاد کنوں منہ مڑیندے، نماز نہیں پڑھدا، روزہ نہیں رکھدا، نیکیاں نہیں کریندا، اللہ دے، مَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، جیڑھا میری یاد کنوں منہ مڑیندے، اللہ دے، فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا، اللہ دے، میں او بندے دی روزی کوں تنگ کر ݙینا۔ فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا، اللہ دے، جیڑھا میری عبادت کنوں منہ مڑیندے، میں اللہ اوندی روزی تنگ کر ݙینا۔ اور اڳوں ہی اللہ فرمائے، توجہ کرو، سݨو، وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ اچی اچی ذرا سبحان اللہ۔ قرآن نے ایں آیت دے وچ ݙو ڳالھیں دا بیان فرمایا۔ پہلا بیان فرمایا، اللہ دے، جیڑھا میری عبادت نہ کرے، منہ موڑے، اعراض کرے، عبادت نہ کرے، اللہ دے، میں اوندی روزی تنگ کر ݙینا۔ ہک ڳالھ۔ ݙوجھی کیا؟ اے دنیا دی سزا ہے جو رزق کم۔ اور اڳوں فرمایا، وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ اللہ دے، جیڑھے ویلے ایہو بندہ جیڑھا میری عبادت نہیں کریندا، اللہ دے، جیڑھے ویلے قیامت دا ݙینہہ ہوسی، اے بندہ آسی، اللہ ایں بندے کوں اندھا کر تے اٹھیسی۔ وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ، قیامت دے ݙینہہ اندھا بݨ تے آسی۔ اڳوں قرآن سݨو، ایمان نال مزہ آسی۔ ساکوں قرآن نہیں سمجھ آیا ہے۔ قرآن دے پہلے تاں آپاں کوں ڈھیر بندے جیڑھے ہیں قرآن دے لفظ ہی پڑھݨے نہیں آندے۔ ٻیٹھے وے کائنا؟ سمجھ آندی پئی ہے نا؟ قرآن دے لفظ پڑھݨے نہیں آندے صحیح۔ ہک، چلو کئی بندے کوں قرآن صحیح پڑھݨا آندے لفظ، لیکن قرآن دے معنی دا تاں پتہ کائنی جو قرآن آہدا کیا پئے۔ توجہ ہے نا؟ ہݨ سݨو، میں قرآن سمجھیندا ٻیٹھاں تہاکوں۔ رب العالمین نے فرمایا، جیڑھا میری یاد نہیں کریندا، دنیا چ اوکوں سزا اے ݙینا، جیڑھا قرآن نہیں پڑھدا، روزہ نہیں رکھدا، نماز نہیں پڑھدا، میں اللہ کوں یاد نہیں کریندا، اللہ دے، دنیا چ سزا اے ݙینا جو ایندی روزی تنگ کر ݙینا۔ اور ݙوجھا کم کیا؟ فرمایا، وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ، قیامت دے ݙینہہ جیڑھے ویلے آسی، اندھا بݨ تے آسی۔ اور بندہ جیڑھا ہے اندھا بݨ تے آسی نا، اللہ دے دربار وچ آکھسی، قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنْتُ بَصِيرًا۔ اے رب تے بندے دی ڳالھ تھیندی پئی۔ بندہ آکھسی، جیڑھا قیامت دے ݙینہہ اندھا تھی تے آسی، آکھسی، میرے اللہ، لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ، اللہ میکوں اندھا کیوں کیتے؟ سوال کریسی بندہ، حق تاں ہے۔ سوال کیتے سی اللہ، رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ، اللہ میکوں اندھا کیوں بݨائے؟ وَقَدْ كُنْتُ بَصِيرًا، اللہ مرݨ توں پہلے دنیا اچ میرے اکھیں ہن، مگر اڄ میکوں اندھا کر تے کیوں اٹھائے؟ سوال کیتے بندے۔ ہݨ رب جواب ݙیندا پئے، اوہو 16واں سپارہ آخری صفحہ۔ قَالَ كَذَٰلِكَ، اڳوں اللہ جواب ݙتے۔ اللہ فرمایا، میرا بندہ ذرا توجہ کر، كَذَٰلِكَ أَتَتْكَ آيَاتُ رَبِّكَ۔ سبحان اللہ، آخر۔ اللہ دے، میرا بندہ، جیویں میری نماز دے وقت اذان تھیندی ہئی، توں نماز پڑھݨ واسطے ناویں آندا، ہیں؟ فرمایا، کذالک اتتک آیات ربک، فرمایا، تیݙے کول میں اللہ دیاں نشانیاں آیاں ہن، قرآن دیاں آیتاں آیاں ہن، نماز پڑھیں، روزہ رکھیں، زکوٰۃ ݙیویں، ابے دا حیا کریں، اماں نال پیار کریں، نبی دی اتباع کریں، اللہ دی فرمانبرداری کریں۔ فرمایا، میں اللہ آیتاں بھیجیاں، لیکن میرا بندہ، تیں کیا کیتا؟ فرمایا، فنسیتها، میری آیتاں کوں تیں بھلا ݙتا، قرآن دی آیتاں کوں۔ اللہ دے، وکذالک الیوم تنسی۔ اچی سبحان اللہ۔ اللہ پاک فرمیندے، میرا بندہ، میرے آیتاں آیاں ہن تیرے کول، تیں میرے آیتاں کوں بھلا ݙتا ہا۔ فرمایا، اڄ ہی نہیں تھے، وکذالک الیوم تنسی۔ فرمایا، جیویں تیں میکوں بھلا ݙتا ہا، میرے آیتاں کوں بھلا ݙتا ہا، اللہ دے، میرا بندہ، اڄ میں رب وی تیکوں بھلا ݙتے۔ ایویں اڄ بابا اللہ کوں یاد کریسی، جیڑھا بندہ اللہ دی اتباع کریسی، اللہ دے نال محبت کریسی، اللہ دی فرمانبرداری کریسی، اللہ اوویں اپݨے رحمتاں دنیا اچ وی فرمیسی تے آخرت اچ وی فرمیسی۔ جیویں جناب والا، ایں دنیا دے اندر حضرت غوث بہاؤالدین زکریا ملتانی، داتا صاحب رحمت اللہ علیہ، آپ اللہ کوں یاد کر تے ڳئے۔ جناب والا، 1000 سال توں اتے داتا صاحب کوں گزر ڳئے، اڄ وی رات ݙینہہ قبر دے اتے اللہ دا قرآن پڑھیندا پئے۔ جیڑھے دنیا والے ہن، لاوارث تھی ڳئے، کوئی ڄاݨݨ والا کائنی، لیکن داتا علی ہجویری جیڑھا رب دی عبادت کر ڳئے، اڄ تک اپݨے وی قرآن پئے پڑھدن، بیگانے وی آ تے قرآن پئے پڑھدن۔ ابے دی قبر دے اتے گھر دے نال قبرستان وچ پڑھݨ کوئی نہیں ویندا، لیکن داتا صاحب دے کول دنیا وچوں آ تے لوگ قرآن پڑھدن۔ ایویں کوئی نا؟ اے کیا پتہ لڳا؟ قرآن دی ہک ٻئی آیت پڑھدے ہیں جناب والا، رب العالمین نے قرآن وچ ارشاد فرمائے، ݙوجھے سپارے دا تریجھا رکوع شروع تھیوݨ والا ہے۔ اللہ فرمایا، فاذکرونی اذکرکم، اللہ دے میرے بندے میکوں یاد کرو۔ اذکروا، اللہ حکم ݙتے، اللہ فرمایا میکوں یاد کرو میرے بندے۔ اڳوں اللہ آکھے، فرمایا اذکرونی، فرمایا تساں میکوں یاد کرو، اذکرکم، فرمایا تساں میکوں یاد کر تے لڳے ویسو دنیا دے وچوں، لیکن میرے بندے میں تہاکوں دنیا وچ یاد کریساں اتے قبر تے برزخ تے حشر والی زندگی دے وچ وی میں اللہ یاد کریساں۔ میں یاد کیا کریساں؟ فرمایا جس جس تہاکوں مشکل آسی، میں اللہ مدد فرما چھوڑیساں۔